السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ اسیں سخی سرور ڄلدے پئے ہیں۔ اے ساݙے دوست نال ہن، ساݙے عزیز ہن، بہترین دوست ہن بچپن دے۔ رات انہیں کنے ساݙی عید ملن پارٹی وی ہئی، تہاکوں ݙکھایا سے، سردار امید علی خان جتوئی صاحب، اے سب کیتی ودن۔ عابد حسین صاحب، لقمان صاحب، صابر حسین صاحب اور خاص طور تے ساݙا چاچا دین محمد۔ اے سینگیں دے سنگار ہر ویلے نال ہوندے سئیں۔ انشاءاللہ اتھائیں ڄل کے تہاکوں تفصیل ݙسیسوں، اور ایسی تفصیل ݙسیسوں کہ میکوں یقین ہے کہ اے تفصیل سید احمد سلطان المعروف سخی سرور رحمۃ اللہ علیہ دے بارے تہاکوں اڄ تک کہیں نہ ݙسی ہوسی۔ اے ویڈیو مختصر بݨیسوں اور مفصل بݨیسوں، تفصیل نال بݨیسوں۔ انشاءاللہ تعالیٰ تہاکوں ایندی سمجھ وی ہوسی اور پتہ ہوسی کہ یار اے کتھوں آئن، انہیں کیا کیتے اور انہیں دے دین دے واسطے کیا خدمات ہن۔ اور خاص طور تے جیڑھے اڄ کل اتھاں معاملات چلدے پن، او ہائی لائٹ کریسوں کہ یار کیا اے ساݙے دین دا حصہ ہن یا دین توں ٻاہر اے عام اختراعات شروع تھی ڳن جو کہ دین دا حصہ ہی کوئی نہیں۔ اساں انشاءاللہ انہیں چیزاں کوں مینشن کریسوں، چاہے کہیں کوں چنڳیاں لڳن یا کوڑیاں لڳن، ساکوں ان چیزاں نال کوئی غرض کائنی۔ اساں اے چیز ݙسݨ چاہندے کہ جو چیز اسلام دا حصہ ہے یا جو چیز اسلام وچ ہے، او اساں ݙکھاوݨی ہے۔ جو چیز اسلام وچ کوئی نہیں، او وی مینشن کریسوں کہ یار ایندا اسلام نال کوئی تعلق کائنی۔ ٹھیک ہے سئیں، تساں ساݙے نال رہسو۔ ساݙا تقریباً سفر ہے ادھے پونے گھنٹے دا۔ انشاءاللہ تہاکوں جیڑھا مین مین جگہ ہوسن، او ݙکھلیندے ہوسوں، باقی اصل تفصیل اور باقی معاملات اتھائیں کریسوں۔ اساں سئیں ایں ٹائم چوٹی زیرین پہنچ ڳئے ہیں۔ چوٹی زیرین تہاکوں پتہ ہوسی، او شہر ہے جتھاں صدر فاروق لغاری، جو کہ صدر پاکستان بݨیا ہا، اوندا اے آبائی علاقہ ہے، آبائی گھر ہے۔ اور بدقسمتی نال ساݙے علاقے دے سرداریں دی نااہلی ݙیکھو کہ صدر وی رہ ڳئن، وزیر وی رہ ڳئن، وزارتاں وی اچھیاں خاصیاں رہ ڳئن، اوندے پتریں کنے، اوندے رشتہ داریں کنے، یعنی لغاری خاندان کنے۔ لیکن اوندے باوجود جیڑھا نا سئیں چوٹی زیرین اڄ تک ترقی نہیں کر سڳیا، اونویں دا اونویں پسماندہ ہے۔ اے سامݨے تہاکوں ݙسدا پیا ہوسی، اے دیوار جیڑھی چار دیواری ہے، اے صدر ہاؤس دی ہے جو کہ گورنمنٹ نے بݨوائی ہے، لیکن اڄ کل ایکوں کنورٹ کیتا ڳیا گورنمنٹ کالج دے وچ۔ اساں اے شہر دے وچ انٹر تھیندے پئے ہیں، تہاکوں صرف ایویں تھوڑا تھوڑا اتھوں دا جائزہ کرویسوں۔ کوئی اتھاں خاص چیز ݙیکھݨ دی کائنی، حالانکہ صدر ہاؤس یا صدر دا علاقہ ہے، اتھاں تاں بڑے نظارے ہوون ہا، لیکن بدقسمتی دے نال عوام دے حق اچ کوئی ایسا کارنامہ انہاں دا کوئی نہیں کہ جیڑھا قابل دید ہووے۔ اے سامݨے سئیں صدر ہاؤس ہے۔ اے ہک پرائیویٹ کالونی ہے جو کہ اے وی کہیں لغاری نے بݨوائی ہے اور لوگاں نے اے گھدی ہے بڑے مہنگے داموں۔ اساں ہوندے وچ ایں ٹائم سفر کریندے پئے ہیں۔ ساݙی عوام ماشاءاللہ بڑی وفادار ہے، کیونکہ او چاہندی ہے کہ ساݙے علاقے دے سردار، ساݙے علاقے دے نواب جیڑھے ہن، او پروموٹ تھیون اور او وزیر بݨن، مشیر بݨن یا صدر بݨن، وزیر اعلیٰ بݨن وغیرہ وغیرہ، تاکہ انہاں کوں عہدے ملسن تے علاقے دے وچ کم تھیسن۔ لیکن شومی قسمت کہ اے وزیر مشیر تے بݨ ویندن، لیکن کم نہیں کریندے جتنا کم دی توقع ہوندی ہے۔ پتہ نہیں کیا وجہ ہے۔ وجہ تے شاید تساں آپ ہی سمجھ ڳئے ہوسو۔ بہرحال، ایں علاقے دی ہک نیلام گھر وچ سوال وی کیتا ہا طارق عزیز مرحوم نے، بھئی چوٹی زیرین کی مشہور چیز بتائیں جو مشہور ہو۔ تو کسی نے جواب دیا تھا کہ یہاں کا کھارا پانی، یعنی کڑوا پانی۔ تے کوڑا پاݨی اتھوں دا حالی تک مشہور ہے، حالانکہ صدر رہ ڳئے ساݙا فاروق لغاری، اوکوں چاہیدا کہ اتھاں مٹھے پلانٹ لاوے ہا یا کجھ کرے ہا، بہرحال تھی سڳدے ہن اقدامات، لیکن کوئی نہیں نظام بݨیا۔ اے چوٹی زیرین دا سئیں مین چوک آ ڳئے، جو کہ ساݙا ٹرننگ پوائنٹ we ہے۔ اساں اتھوں رائٹ ٹرن کر ویسوں ایئرپورٹ سائیڈ تے، یا ایویں سمجھو کہ سخی سرور سائیڈ تے۔ تہاکوں ݙکھاوݨ دا مقصد اے نہیں کہ میں اپݨے اتھوں دے جیڑھے صاحب اقتدار لوگ ہن، انہاں دا گلہ شکوہ کریندا پیاں۔ گلہ شکوہ اپݨی جاہ تے ساݙا برحق ہے، لیکن اے کہ ساݙے جیڑھا علاقہ ہے، او تہاکوں ݙکھاوݨ ضروری ہے۔ پسماندہ ترین ہے، ساݙی شاید کوئی قسمت دا مسئلہ ہے۔ بہرحال، اللہ پاک بہتری فرمیسی۔ اللہ پاک، دعا کیتا کرو یار، ملک پاکستان دی اللہ پاک خیر فرماوے۔ پاکستان ہے تے اساں ہیں۔ پاکستان دی سالمیت ساݙی سالمیت ہے، پاکستان دی عزت ساݙی عزت ہے۔ اپݨے ملک دے نال وفا کریسوں تے ساݙا ملک ترقی کریسی۔ اساں رائٹ ٹرن کر ڳئے ہیں سئیں سخی سرور روڈ تے۔ اساں ہݨ بالکل گامزن ہیں اپݨے سفر دی طرف۔ اے روڈ ایئرپورٹ تے وی ویندے، ٹھیک ہے سئیں، تہاکوں انشاءاللہ ایئرپورٹ وی ݙکھیندے ہیں۔ اے سئیں وساخی والا میلہ ہے جو کہ چوٹی دے وچ سجا پئے۔ ݙیکھو، لوگ اپݨے ٻچیاں کوں گھن کے آئے ودے ہوسن، یقیناً عید دا ݙوجھا ݙینہوار ہے۔ ایکوں وساخی دا میلہ آہدن۔ اے بزرگیں دیاں چنڳیاں ریتاں، چنڳے نظام ہن۔ میلہ اصل دے وچ نہ سئیں، میلہ ملݨ والی جگہ کوں آہدن، جتھاں سڄݨ دوست آ کے ملدے ہن اور اتھاں ہک ٻئے دی تواضع کریندے ہن، ہک ٻئے دی جیڑھا نا خدمت کریندے ہن۔ اڄ کل تے میلے بدنام تھی چکے ہن، لیکن اوں چیز محبت دی جگہ کوں میلہ آہدے ہن۔ بابا فرید رحمۃ اللہ علیہ فرمایا ہا نا، اٹھ فریدا ستیا تے میلہ ویکھݨ جا، مت کوئی بخشا مل جاوی تے توں ہی بخشا جا۔ اے میلے اصل دے وچ تاں سڄݨ کوں ملݨ دا ہک بہانہ ہوندا ہے۔ تے چھاوݨی آ ڳئی ہے۔ اے سئیں اساں آ ڳئے ہیں ڈی جی خان دی جیڑھی نویں چھاوݨی بݨدی پئی ہے۔ اتھاں کم تے تقریباً جاری تھی ڳئے، لیکن ہے کہ مکمل عمل درآمد جیڑھا نا سئیں او حال تک نہیں تھیا، لیکن تھی ویسی انشاءاللہ تعالیٰ۔ ٻہوں سارا رقبہ ہے جو کہ اے آرمی دے زیر استعمال ہے۔ اے تہاکوں ݙکھاوݨ دا مقصد اے ہے کہ اتھاں ماشاءاللہ آہستہ آہستہ ترقی تھیندی پئی ہے اور مزید وی انشاءاللہ اللہ سئیں کرم فرمیسی، اے علاقہ مزید ترقی کریسی۔ اے پورا علاقہ ݙیکھو ڈیزرٹ ہے، صحرا ہے، لیکن اے کہ اتھاں او آہدن نا سئیں جنگل اچ منگل۔ ڳالھ تے ساری وسائل دی ہوندی ہے۔ ساݙی آرمی کنے وسائل تے ہن الحمدللہ، اگر انہیں کوں استعمال کیتا ونڄے تاں۔ بہرحال معاملات انہیں دے بہتر ہن، اللہ سئیں مزید انہیں کوں ہمت ݙیوے، انہیں کوں جرات ݙیوے تاکہ اے دشمن دے اکھ اچ اکھ پا کے مقابلہ کرن۔ ساݙیاں دعائیں ہن ہر ویلے۔ اے ہݨ سئیں اساں ڈی جی خان دے ایئرپورٹ دے بالکل نزدیک ہیں۔ سامݨے تہاکوں سفید کلر دی بلڈنگ ݙسدی پئی ہوسی، اے ایئرپورٹ دی بلڈنگ ہے۔ اے تہاکوں مزید ݙکھیندے ہیں، بورڈ لڳے کھڑے جائے۔ کھٻے ہتھ تے سخی سرور ہے، سڄے ہتھ تے ڈیرہ غازی خان ہے۔ اتھاں ہی جتھاں اساں ودے ہیں، اے ایئرپورٹ ہے۔ اچھا، اے ہک یونیورسٹی ہے سئیں، غازی یونیورسٹی دا جیڑھا مین کیمپس ہے یا مین بلڈنگ ہے، او اتھاں ہی شفٹ تھی ڳئی ہے۔ اے سامݨے۔ اچھا، جیڑھی اتھاں قابل قدر ڳالھ ہے اور بڑی قابل تحسین ڳالھ ہے، او اے ہے کہ جیڑھا رقبہ ہے نا سئیں، جتنا وی رقبہ ہے، ٹوٹل رقبہ، فاروق خان لغاری جو کہ صدر پاکستان، سابق صدر پاکستان ہے، اے انہاں نے ݙتے۔ اندر دی ڳالھ دا نہیں پتہ کہ انہاں نے ایندے معاوضے وچ پیسے گھدن یا ڈونیٹ کیتے، واللہ اعلم، ایندا نہیں پتہ سانوں۔ بہرحال اچھا اقدام ہے، اساں اینکوں سراہندے پئے ہیں۔ اے بلڈنگاں بݨدیاں پئن، کیمپس بݨدے پئن، بلاک بݨدے پئن، اور ٻہوں اچھا اقدام ہے اور ڈی جی خان دی ترقی دا اے اچھا قدم ہے۔ ایہو جیہاں یونیورسٹیاں، ایہو جیہاں، اے غازی یونیورسٹی دا ایگریکلچر ڈپارٹمنٹ دا اے پورشن ہے۔ اے سامݨے ٻیا پورشن آ ڳئے، ٻیا بلاک آ ڳئے۔ اے میرے خیال ایڈمن بلاک ہے شاید۔ اے وی غازی یونیورسٹی دا ہے۔ بس ڄلدے جو پئے ہاسے، میں کہ تہاکوں علاقہ وی ݙکھالی رکھوں تے نال نال اپݨے علاقے دی ترقی اور اپݨے علاقے دے جیڑھے اے کم ہن ترقیاتی، اے وی تہاکوں ݙکھاؤں۔ ٹھیک ہے سئیں۔ اے سئیں اساں چوک اچ پہنچ ڳئے ہیں۔ اے روڈ جیڑھا ہݨ اساں چڑھدے پئے ہیں، اے ڈی جی خان کوئٹہ روڈ ہے۔ اے سئیں تہاݙے سامݨے ہے۔ اساں مغرب دی طرف مڑدے پئے ہیں، جو کہ ساݙا سخی سرور دا سفر باقی رہ ڳیا تقریباً کوئی 12، 13 کلومیٹر۔ اے گھوٹہ ہے سئیں، مشہور گھوٹہ، جیڑھا داجل دے گھوٹے مشہور ہن نا سئیں، اے او ہے، تقریباً 80% جیڑھے ہن او غیر معیاری ہوندن، لیکن 20% جیڑھے ہن او اچھے ہوندن۔ جتھاں بادام دی سردائی جیکوں اساں آہدے ہیں، او بݨدی ہے۔ اے نظام ہے۔ دوست احباب کوشش کرن پر بھئی اتھائیں جیڑھا نا، اے گھوٹا پیتا ونڄے، سردائی پیتی ونڄے۔ کہیں دی سائیں؟ پتہ نہیں۔ بس کر دا۔ اساں سئیں سخی سرور دے نزدیک ہیں، تہاکوں ݙکھالݨ چاہندے ہیں، ٹرالی دے اُتے جیڑھا نا سئیں ٻال ویندے پئن زیارت واسطے۔ لوگ زیارت کرݨ ویندن، مطلب بزرگ دا مزار ہے۔ پہلی ڳالھ تے کہ ساݙے مذہب دے وچ، ساݙے دین دے وچ عورت دا مزار تے ونڄݨا جائز کوئی نہیں، نہیں ونڄݨا چاہیدا۔ لیکن کوئی اینجھی مجبوری ہے، میکوں مجبوری تے سمجھ نہیں آندی پئی، لیکن اگر کہیں دی اینجھی مجبوری ہے جو کہ نہیں رہ سڳدے، نہیں کنٹرول تھی سڳدا، لازمی ونڄݨے، تے ول ہے کہ باپردہ تھی کے ونڄن، اتھاں کوئی خلوت والی جگہ مل ونڄے تے اتھاں کوئی اپݨا باپردہ سسٹم کرن، نوافل پڑھن، قرآن پاک پڑھن، زیارت کر کے آ ونڄن، اے تھی سڳدے۔ ورنہ اگر ایصال ثواب دی نیت نال ونڄݨے تو ایصال ثواب تے گھر ٻہہ کے تھی سڳدے، پر اتنا سفر کرݨ دی کیا ضرورت ہے؟ اصل وجہ ہے کہ اتھاں رش بہت زیادہ ہوندے۔ اڄ کل جتنا وی مزارات ہن، جتنا درباراں ہن، اتھاں اختلاط دا بڑا خطرہ ہوندے، مرد اور عورت دا۔ اتھاں تے خاص طور تے سخی سرور دی جیڑھی دربار ہے، اے تے ایں معاملے وچ بڑی مشہور ہے۔ اللہ نہ کرے، میکوں آہدے ہوئے بڑا شرم آندا پئے۔ میں لوکیں کنے سݨے کہ اتھاں جیڑھا نا باقاعدہ ٹائمنگ سیٹ تھیندی ہے کہ میں دربار تے آ ویساں، تساں دربار تے آ ونڄو تے ملاقات کریسوں وغیرہ وغیرہ۔ وسیع علاقہ ہے، کھلا ایریا ہے، پہاڑ ہن، ایݙے کجھ پہاڑ شروع تھی ڳئے تے لوگ اتھاں ملاقاتاں ہی کریندن وغیرہ وغیرہ۔ بہرحال، ہک بزرگ دی مزار کوں آڑ بݨا کے غلط کم کرݨا اور غلط معاملات، غلط میٹنگز، اے ساݙے واسطے بالکل انتہائی خطرناک وی ہے اور ساݙے مذہب وچ جائز کوئی نہیں۔ ایں چیز دا جیڑھا نا انسداد کرݨا چاہیدا۔ اے ݙیکھو سئیں، اے نوجوان لڑکے ہن سر، انہاں دا ونڄݨا ٹھیک ہے، اچھی ڳالھ ہے، ونڄن۔ اساں سئیں سخی سرور شہر دے وچ داخل تھیندے پئے ہیں۔ اے تساں ݙیکھو، اے سارے اڳوں موٹر سائیکل نوجوان چھکی ودن، جوق در جوق ویندے پن۔ ہک تاں اے زیارت گاہ ہے بزرگ دی، سخی سرور۔ ݙوجھا ہے کہ ایندے اڳوں جیڑھا روڈ دے اُتے ہک مین پوائنٹ ہے، او ہے فورٹ منرو۔ اے سر، اے برساتی نالا ہے، سخی سرور دا مشہور برساتی نالا، جیکوں اساں سرائیکی دے وچ نائیں آہدے ہیں۔ اساں ہݨ نائیں دے پل دے اُتے چڑھ آئے ہیں، اے پل کراس کریندے پئے ہیں۔ اور اے جیڑھی نائیں ہے نا سئیں، کوہ سلیمان دے پہاڑیں توں پاݨی جیڑھا تلے آندے، اے بزرگ دے مزار، سخی سرور رحمۃ اللہ تعالیٰ علیہ دے مزار دے نال ٹکرا کے تے ول اے اپݨا سفر کریندے۔ اے ہݨ اساں شہر دے وچ آ ڳئے ہیں۔ اے سب توں پہلے گرڈ سٹیشن ہے واپڈا دا۔ اوں توں بعد اے بارڈر ملٹری پولیس دا تھاݨہ ہے۔ اڳوں اتھاں تھاݨہ جیڑھا ہے او پنجاب پولیس دا وی ہے۔ اور اے واحد شہر ہے ڈی جی خان دا جتھاں جیکوں ݙو تھاݨے لڳدن، مطلب بارڈر ملٹری پولیس وی لڳدے اور پنجاب پولیس وی لڳدے۔ ٹھیک ہے سر۔ اچھا، ساݙا ارادہ تھیا ٻیٹھے، چونکہ اے جمعہ موڑ ہے۔ ساݙی اے جمعہ موڑ ہے سئیں، جتھوں دربار دی طرف اساں مڑنے، ٹرن کرنے سڄے ہتھ۔ اے مشہور مسجد ہے۔ مسجد کنے سدھا ویسوں تے فورٹ منرو ویسی، رائٹ مڑسوں تے اساں دربار دی طرف مڑدے پئے ہیں۔ ٹھیک ہے سئیں۔ اچھا، ساݙا ارادہ تھیا ٻیٹھے کہ اساں ویڈیو لمبی تھی ڳئی ہے، ݙو ویڈیو کر گھنوں، ݙو حصے۔ پہلا حصہ ہے کہ سخی سرور دربار دا سفر، تے ݙوجھا ہے کہ دربار شریف تے پہنچ کے دربار شریف دے پورے جیڑھا نا او بایو ڈیٹا بزرگیں دا اور دربار دے سارے معاملات۔ ٹھیک ہے سئیں۔